وش اتکے مہروانیں چاروکاں، سیر گندے یک نوکیں ایپیسوڈے ءَ، او سک باز وشی من ءَ اے بیگ ءَ کہ اے کسہانی شوہاز ءَ کہ ما در اتکیں، بلوچستان ءِ ہما کسہ کہ سک بازاں کار کتا، بلے آ کدا بگندے ظاہر کنگ نہ بیتگاں یا منی اے وشباتی منا نہ رستا کہ گوں آیاں گپ بکناں۔ مرچی بلوچستان ءِ تہا یک ینگیں نوجوانیں ورنائیں پروڈیوسرے، ڈائریکٹرے، فلم میکرے، و ہمینچو مطلب ما دگہ گیشیں تکانی بابت ءَ بگوشاں، ہمینچو گیش آئی ءَ کار کتگ۔ شنگی می کازا تارا، زلف و ملگور ما پارا۔ تاں ترا یک شوقیں موقع داتا۔ اے فلم اگا بکٹی نا، تی زندگی چینج بی جان۔ واجہ عرفان نور کنگ۔ چلو جی، جوڑ وش، وش، برابر۔ سلامتی ءُ منتواراں۔ ما یک سیمینارے ءَ شتگ اتیں، مارا گوشگ ءَ کمیونیکیشن اسکل ءِ سیمینارے ءَ۔ صحیح۔ گپ ہمے کتے کہ شمارا یک یوم گپے اسٹارٹ کنگی و انچیں مردمے تو سکاں ایکسائٹڈ ئے، ما نی ایکسائٹڈ ہوں، گپا چو اسٹارٹ بکناں۔ گوشتی تے نام آئی ءَ وشیں چیزے داتگا، اسٹوری بیہائنڈ the نیم۔ نام ءَ چہ اسٹارٹ کنے، نی من سوشل میڈیا پٹگا تاں ہر جگہ عرفان نور کے۔ اے کے دیما ING گاراں چیا؟ بچا، اصلا حقیقت اشے، ING ضرورت وہ چنایا نے۔ جی ہاں۔ کنگ ما، اے، نا، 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 اے گپ نے من نیا، اے یک کسانی ردی ہے، میں تو کا بچکانی ضرورت اشی یل دے گا نیا۔ جی ہاں۔ نی ہمیں یل نہ دے گے وجہ کہ ما یل دات نہ کتا کہ لچتا گو۔ جی ہاں۔ دومی وجہ شی کسان، مطلب کسانی لاتے ہما چیز با اسکول ٹیم با گون کپ ما آتے ما نہ زانے ما زندگی کجا رہے۔ چی بھی میں گو من نی ما چر یار بلوچے بیتے شترا۔ ہاں۔ سمجھگے وشترا منی جند وشتر بیتے گا۔ جی ہاں۔ بلے نی کہ ما ہمینچو کار کتا، آ سجیں کاران تو بازیں کونے کاران تو پورن چیز ظاہر ہے۔ ہاں۔ نی آئی ما اٹینڈ کنگا نیا۔ دومی وجہ کہ ایر کنگے شی کہ منی پیرو کے نام چنے کریم بخش ہے۔ بلے نی تو شا نی کنگا چی کریم اے نا بخش۔ من کریم حساب وزیر نے چنا ہے نا، عرفان نور، نور وہ منی پتے نام ہے نا، نور بخش۔ جی۔ لہذا وہ نور وہ منا آنگو چے گون ہے۔ ہاں۔ نی گڑا من پیرو کے نامو کریم ء کئے زرتا گو۔ مطلب تشے کنگ آستے آستے کریم آئی یعنی ہرچی بسمجی مردم آیانی مسئلے، ما گوشاں آستے آستے کئے بھی کٹ بھی بھی اگر کت بکتیں پرسن۔ اڑے نا سک وش، ما مطلب زانے بھی عرفان نور کنگ نام اچ زانے۔ اچھا، عرفان نور کنگ ہے، ہمیں کہ من گو پروڈیوسر، فلم میکر، ڈائریکٹر، او ڈاکومنٹری تا بلوچانی مطلب بازیں شم دنیگتاں خالی ہاں، بلے ڈاکومنٹری یک شریں دروشمے ما گندگیں، گڑا عرفان نور مارا دے گئے گو۔ اے سفر بابت کم مارا بگوش۔ یار، ڈاکومنٹری اگہ بارے من گپ بجناں، ڈاکومنٹری منی جند ء چونایا سکیں بورنگ سبجیکٹ یا جینر لگتا فلم میکنگ ء توکا۔ جی۔ من ہما سبجیکٹ یا ہما ٹاپکس کہ منا آیاں باز مطلب متاثر کتا یا ما آیانی بارے زانگ لوٹتا، ما کوشش کتا ما آیانی بارے ڈاکومنٹری بچار، ما واب کپتگاں زیادہ تر ٹائم با۔ چارگا نی منا تور تا مشتے یار، اے مطلب ڈاکومنٹری فلم میکنگ توکا ہما میت ہیں۔ او، جرنلسٹک طریقہ حساب روتے چی، یعنی من بل نزانتا کہ چیز کو من لیب کت کنا۔ جی ہاں۔ صحیح ہے۔ 2018 منی یک شارٹ فلم جگی لگت گا، آنگو یک ڈاکومنٹری فلم من چارتگا۔ Some Letter to Some Beloved، انچے نام تے احمد فراز یک شاعری ہے، یک جو استے، یک بندی اچے نام ایر کتگے تے، ڈاکومنٹری احمد فراز صاحب وہ جو استے میں ضیاء محی الدین صاحب سرایا۔ جی ہاں۔ ضیاء محی الدین سرایا۔ او آئی توکا آئی کنٹریبیوشن اردو لٹریچر اور اسپیشلی احمد فراز صاحب گوما آئی وابستگی چکیا۔ بلے خوبصورت رنگی آئی پیش داشتگا، سکیں بے انداز خوبصورت رنگی پیش داشتگا منی حسابا۔ جی ہاں۔ منا وڑا سک دوست بیت، منا دوست بیت، نی منی چم یک سرے پچ بیتا کہ یار ڈاکومنٹری لازم نے بورنگ بھی بھی۔ جی ہاں۔ ڈاکومنٹری تو سک باز چیز بیت کن۔ نی ادا چے گڑا منی سفر اسٹارٹ بیت، گڑا من پہلا ڈاکومنٹری بنایا تھا لو لیٹر فرام بلوچستان۔ جی ہاں۔ یک پوئٹک ڈاکومنٹری ہے جو بلوچستان ءِ زیبائی ہے، آئی ءِ مہمان نوازی چیزانی یک عکاسی کنگے۔ من ونڈے کوشش کتا، من گو ڈسکلیمر بھی داتا بیتا ڈاکومنٹری شروع جی ہاں۔ کہ لاتے بیکاریں و لیزی مردمان نیما چہ گونڈے کوشش بلوچستان پیش دارگے۔ واہ۔ و سک کسانیں کوشش ما مرچی باندا اگہ واپس رواں چارا، گڑا منا لگی کہ یار ما جسٹیفائی پورا کت نہ کتا، بلوچستان سک مزنے۔ آئی رند من دگہ یکے بنائینت، آئی نام لشکر نمیران، پلاسٹک پولوشن و میرین لائف چکا پلاسٹک کے چے اثرات بیگیں و چے بیگیں، آ چیز بابت یکے بنائینتگا۔ جی۔ آئی رند پدا گڑا منی آخری ڈاکومنٹری جو کہ من گوشم چو من دگہ بلکہ کار کتا، بے نام ءَ یا من جگہ ظاہر نہ کتگ یا من سمجھ نہ اتکگ، من تئی گوما کارے کو، دگہ کی گوما کارے کو، اے وڑا نا۔ جی۔ منی جند ءَ پدا آخری منی ڈاکومنٹری بیتا، The Land of My Forefathers۔ آ منی لاسٹ ڈاکومنٹری، آ گپا بھی نی 4 سال بیگے۔ جی ہاں۔ کہ آئی رند ایشی پدا شنگ کنگے انچو بلائیں پروسس لگتا ہے، وجہ چی تا؟ آئی وجہ، اے بیتا کہ ما فیسٹیولز وغیرہ راہ داتا بیتا۔ جی ہاں۔ فیسٹیولز منی توقع چہ زیادہ شتر شیا پرفارم کتا یا چلتا آنگو۔ نی گیشتر نے مردم ڈنا سک باز دوست دارگ بیتا اے فلم۔ جی ہاں۔ اے وجہ سک باز دوست دارگ بیتا نی 2-3 سال تک کنٹینیوسلی پوری دنیا چلان بیتا، پلے بیان بیتا، سلیکٹ بیان بیتا، کٹان بیتا۔ جی ہاں۔ اے نی پروسیس چلان بیتا۔ نی مسئلہ ایشے کہ شارٹ فلم آنا جاگہ نے، مطلب ریونیو جنریٹ کت نہ کنا، آیانا واپس زر و چنایا نے۔ جی ہاں۔ آئی زر آرگے، آئی کمو، سچ ایز، مستریں پروجیکٹ ان تک روگے واسطہ تو رہ ایشانا مارکیٹ کنے یا ایشانا تو جو استے پیش دارے ڈن مردمانا کہ بھی اگاں آیانی سمجھا بے باندا دو فیسٹیول برو، گڑا دیمے کار بلکہ منی آسانی بی۔ دلجنی ہمیں واسطہ ما آنگو راہ داتا یک سالی تک OTT plate form یا جرمنی یا یک OTT plate form یا منی کرا چہ درستا بیتے فلم مارا لینڈ آف my four father. جی۔ ما ریلیز کنگی تنے 2023 اینڈا یا 24 آ۔ ایشی کہ ما ریلیز کنگا تاں گڑا OTT والے من اپروچ کو کہ ما تے فلم آ لوٹے۔ ما لوٹی شہر ما ڈسٹریبیوٹ بکنے۔ صحیح ہے۔ پروسیس چی پروسیس ہے؟ آیانی ریونیو جو استے، اے وڑ شن ڈیسائیڈ کتگا کہ فلم ہمینچو زر بکمائنی، پروگرام یہ تو کیا اسٹینڈ الون نے، شارٹ فلم چنے یوکا، آیانی با کنگ پیش دار گران ہے، وڑے کلیکشن یہ تو کا گونا گو۔ جی۔ آئی طریقہ ایشا کہ اگر فلم 2 روپی کمائنی، وہ روپی کا کمپنی، روپی فلم میکر ہے۔ صحیح۔ بلے آنگو ما ایشانا گو، منی کرا آپشن استا کہ من جو لوکیشن حسابا، جو کہ یوٹیوب وغیرہ بھی کنا کہ تو جاگی آئی را ریسٹرکٹڈ کنے یا جاگی الاؤ نے، یا جاگی تو پیش دارگ نہ لوٹے تو آئی را کنٹرول کت کنے نا۔ آیا منا گو، تو بلوٹے تو شیا فری آ بھی ایر کت کنے، تو بلوٹے تو لاتے جاگہ زر ایر کت کنے، لاتے جاگہ فری آ بھی۔ گڑا منگو پاکستان ریجن واسطہ، بلوچستان ہے، بلوچستان یوکا نہ بھی، گڑا پاکستان ریجن واسطہ اے film free of cost available be be. صحیح۔ ما ایشی ریلیز کنگا بیتے ہیں، فلم منی نے، مردمانی کہ من لوٹا بچارنتے۔ جی۔ بلے چونکہ شما اتکے گڑا میں چیزیں ایکسپیرینس کنگ لوٹاں۔ ایشی بدیے باقی سجن جاگہ تو زر بلگی، سبسکرپشن ہے یا چارگ ہے۔ جی۔ بلے بلوچستان یا پاکستان مبی۔ ہاں۔ اے بیت۔ اے چلے تکا نہ ات، اوکے من لاتے کم زر داتگے تے زر من ملتگا سالی تو کا کم۔ جی۔ اکا باز نہ تا۔ بلے ملتگا۔ ادا زیادہ تر مردم منارا اب جو استے ریچ آؤٹ کتا بیتا کہ یار، اے ویب سائٹ چلگانے، یا ویب سائٹ کو بگ گیا، یا ویب سائٹ لاگ ان بیگانے، یا سبسکرائب بیگانے۔ نی من سمجھے نہ ات کہ ما پورے سال تو کا اٹے ما اینی گپا بیتے یار، اے مسئلہ ہیں۔ آیا ٹیکنیکل ٹیم کو چیک کتا مسئلہ نے، آ پدا وشا مسئلہ نہیں، من نہ زانا۔ اصل میں کرے یک مسئلہ ہے، ہمیں ویب سائٹ لنک پچ کنگ بھی میں قوم واسطے مصیبت بلائیں مسئلے۔ یوٹیوب پر ڈائریکٹ بچارے یا فیس بک کا انسٹا داتا، ہمود چاری۔ او آودوں چارگ میں قوم نہ چاریتے، بلکہ انگو بھی آوشی یار، چہ رن ٹائم اچارے۔ ما وطن چوشے 40 منٹ ویڈیو ہے، کہ چاری سوچے۔ دیکھیے، ایک کہ یا اسکرول کنگے تو کا چیزیں پہ کہہ رہے، اے بنے تا منی وہ سمجھانگا تا، الگوریدم وغیرہ نہیں اتکنگا، نہیں آیا بھی بلکہ۔ بلے آؤ، نی منی بلائن مطلب، گمے جو ہستے نا، منی سرا چہ دیرت۔ کہ فلم نی شو۔ یوٹیوب، مطلب یوٹیوب ہے نی۔ نی منی نے، نی یوٹیوب ہے، نی ہر چیئے۔ ما، اچھا، تو شروع آنچ ما گوش گئے تھے نا، بیت کام ہے، چارو کما کہ فلم میکنگ نے ما آئے گئے نودربراں۔ آ ایشی ءَ سکاں وتی نیما کنیکٹ بکناں بزیرنتے۔ تو انچو ڈاکومنٹری ءَ کشکیں فیلڈ ہے، ایشی نیما زیادہ تو نشتگ ہے۔ انچو کہ The Land of My Forefathers ءَ ما چارتگ ہے۔ ایشی توکا تئی مین مقصد وہ ہمیشہ کہ ہما کہ انیشینٹ میں گاریں چیزاں، آیاں بیار و یک انچیں پیغام بدے کہ بھئی پاریزگ ببا۔ بل تو راہ نیما روگ ءَ ہمیں گونڈو آنا گندگ ءَ، گونڈو لیب آیاں، وشان کسانے ایکٹ فرمائے گئے، پدا ہمیں گون انگوشی توکا۔ اے مطلب انٹرسٹنگ بنائینگ ءِ بھی یک طریقہ ہے۔ نی ڈاکومنٹری جند چی ہے؟ تو ایشی ءَ چی چیز سکتا؟ او چون میں مردم بیایاں اے ڈاکومنٹری نیمہ کار بکنا؟ مطلب اے فیلڈ سکا خالی ہے، ایشی توکا کار کنگ چی ضروری ہے؟ بچہ منا لگی ڈاکومنٹری ءَ چہ وشتریں میڈیم نے فلم میکنگ ءِ توکا گپ جنگا۔ جی۔ او بلوچستان ءِ توکا ڈاکومنٹری مٹیریل ناجائز بازاں۔ جی۔ مطلب ما برے برے نندے کندے کلاک زیرے دگہ سنگت ہوشن، بلوچستان ءَ انچوشے کہ تو یک سنگل ایٹن تو یک قصہ ملی۔ ملی ہے۔ اور ہر یک قصہ دومی قصہ چہ الگ ہے۔ ڈاکومنٹری مستریں گپ ایشے کہ تو ہمینچو زیادہ، ہمینچو زیادہ آئیے بارے ءَ ایگزسٹنگ ریسرچ یا ورک ہرچ فیلڈ ءَ چہ پٹت کت کنے بہ پٹ۔ بزیر آرکائیو، نیوز فوٹیج بہ باں، پریس ءِ توکا، مطلب، پرنٹ میڈیا ءِ توکا چیزے چپتا آیاں آرگ ءَ، یکے ریسرچ پیپر ءَ لکھتا آیاں آرگ ءَ، کتابے ءِ توکا یہ ذکر آیاں آرگ ءَ، تو ہرچ تک و پاناتا چاہیے چارے۔ مطلب، ایتی ہما لٹریچر ریویو ایر ہے، آؤ۔ اے ریسرچ ہے، آؤ۔ کار ہے۔ ریسرچ ءِ کار ہمیشہ کہ ہرچے کہ اکیڈمک مردم ءَ زان ریسرچ کار چی من شتر زان ہما پروسیس ءِ جندے۔ جی ہاں۔ تو کیا پروسیس ءَ ودے رہے، اے گپ ہے کہ جیسے کہ لینڈ آف my four father ایک ہسٹوریکل یک حسابے ڈاکومنٹری ہے نا، آئی توکا ہسٹری بارے گپ بیگے، آرکیالوجی بارے گپ بیگے، آئی وداؤٹ لٹریچر ریویو یا ریسرچ، اکیڈمک ریسرچ یا اکیڈمیا ریسرچ، آئی بغیر تو کت نہ کنے۔ سر زانگ لوٹی چی بیتا اے جاگہ گوا۔ جی ہاں۔ کدی تک بیتا۔ ہاں۔ نی منی، من کہ وھدے ریسرچ کتگا، منی تھیسز ءِ بھی پارٹ ہے نا۔ ہاں۔ آ بلائیں یک سپورٹ ہے منی واسطہ۔ مطلب من موٹیویشن داتگ تے ریسرچ کنگا۔ جی ہاں۔ تا آئی توکا من چارت بھی آلموسٹ ارلی 1800 ءَ چہ کار اسٹارٹ بیتہ بلوچستان ءِ توکا، ستکا ڈور، ستکا کوہ آئیڈینٹیفائی کنگ بیتگ لہتے برٹش جنرلان نیما چہ۔ جی۔ پدا آن اینڈ آف روگا یک سرویز بیان، استان بیان، استان بیان بیتا۔ انٹل I think 1970s ءِ ٹائم یا 80s ءِ ٹائم فرینچ آرکیالوجسٹ اور جرمن آرکیالوجسٹ سک باز ایکٹیو بیتگاں بلوچستان ءِ توکا کہ آیاں ایکچولی ایکسکیویشن کتا۔ جی۔ پٹ و پول کتا، جاگہ کش اتگاں، مہرگڑھ بیت، میری ءِ چکا کار کتا، دگہ جگہ کار کتا، سجیں جگہ ایشاں کار کتا باقاعدہ۔ جی۔ اوکے؟ اے یک شریں وڑی ءَ اے چیز چل گیا۔ پدا ہمے حالات حراب بیتاں، سسٹم اے یا۔ جی۔ اور اے اوشتاتاں۔ نی آ ٹائم ءَ بگر تقریباً 2006-7 ءَ بگر تاکہ 2021 ءَ تک کہ جاگہ نوں چے بیتا۔ جی۔ یا چون بیتگ رندا اے جاگہ، اے بابت ءَ اے ریسرچ گیپ ہے نا، اے جاگہ خالی ہے ریسرچ توکا یا مئے انفارمیشن حسابا۔ اور منی ڈاکومنٹری یک حسابے ہما گیپ فل کنگے واسطے۔ اے ریسرچ کارا نا ماما گوشگا ات کہ مئے نودربر اگا زانگ لوٹیں، فیلڈ آیگ لوٹاں۔ ایشی چہ پاد ہمے کریکٹرانی گرگ، مردمانی پدا تئی ہما چیا، چی گوشنت یار، سائٹ تک روگ مردمانی۔ اے نی اصل کار ہمیش، اے نی کہتے پس دی میتھڈولوجی توکا، اپروچ توکا نی من شش رندا تقریباً شتگاں۔ یک پورن مطلب 6 ماہ، 8 ماہ منی پروسیس بیتا۔ آئی توکا مردمانی فون کنگ، ای میل کنگ، من فرینچ آرکیالوجسٹانا ای میل کتا، من امریکن آرکیالوجسٹانا ای میل کتا، من جو استے ہرچ مردمے کہ پرسنلی انوالو بیتے چیزاں توکا آیانا ای میل کتا کہ بھی من اے چیزا کنگے ہاں، اے کارا کنگے ہاں، شما منا را بوشے، شما چے سرپدے، چے بیگے، شما دیما کار اے چیز منی چلانا۔ اے یکے بیت طریقہ ایشی کہ آ چیز بیتا نہ معلوم بیت۔ نی ما ریسرچ گیپ ءَ فل کنگ ءِ واسطہ چیز پٹگیاں۔ پدا ما شتگاں با کوئٹہ ءَ آرکیالوجی ڈپارٹمنٹ ءِ ڈائریکٹر ءِ کرا، آیانا ما انٹرویو گتا، آیانی گوما نشتگاں، گپ جتا، آیانا جست کتا پرابلمز چیاں، کار چیا بیگا نے، چے بیگا ایشی۔ آیانا سک باز چیز گوشتا، من سجو کا ڈاکومنٹ کتگاں، یعنی باقاعدہ سٹن انٹرویوز کتا، جو کہ منا باز کم دوست بیت۔ یعنی جیسے من نشتگے بیگے۔ اے منی جندا چنایا من کوشش کناں کما چہ کم استعمال کت بکن۔ اگاں من استعمال کنن، اگاں کسے برو منی فلمانی بچاری، گڑا ترا لگی کہ اے ہما سیٹ اپ والا انٹرویو ہے نہیں کہ مردم من نندارینتا، چار لیٹ جتا، فریم بنائینتا کنگے نا۔ اے رن اینڈ گن والے۔ گوریلا اسٹائل ہے بھی، ہاں، اوکے، یک مردم نے ملے نا گپے، من کیمرہ جنگے، یہ فالو کنگے۔ اور منی اسٹائل چونا ہے ٹاکنگ ہیڈ ہے ہمیشہ۔ آئی رند ما شتگاں دشتا، دشتا ءِ جاگہ ہسٹوریکل سائٹ چارتگاں، آنگورے مردم پٹتگاں، کئے ڈائریکٹلی انوالو بیتا، کئے نہ بیتا، آیانی کرا شتگو اتکگاں، آئی منع کتا، ما دیما نہ آئے، ما ظاہر نہ بے۔ و یک جاگہ مرداں چیں کلنڈے وتی کڈی تا برت۔ آؤ، آؤ۔ نی آ بھی مارا انچو کہ فلم ما کسے بچاری سرپد بیت کت کن، آ بھی مارا انچو وسرا وت دیما کپتا، ریسرچ ٹائم ما نیتا بیتا مردرا۔ اچھا۔ نی انٹرسٹ، تو انچو کہ شروع گوشتگا نا، جرنلسٹک کار ایش توکا گونے گو۔ ہمے کریکٹرانی کنونس کنگ گوشن کہ روگ، مطلب اے اسکلز کجام ہے؟ اے یا کہ تو چون ایشی سرا اپلائی کنے؟ بھی من اے وڑے کار گیشتر مردم میں اسکرین سرا آئے گا تیار نہ باں، کیمرہ دیما گپا، بلکہ وہ دروگ بندہ، مطلب ترا ڈاج دے کے کوشش کنا نا، نی تو عرفان نور چون ایشاں کنونس کنے کارے؟ اے گران ہے، ایشی سک گران ہے۔ منا شتر بلکہ تو زانے تو جرنلسٹ ہی تو ڈیلی بیسس اے کارا کنگے۔ بلے گپ منی طریقہ ایک ہے کہ من ہمیں واسطہ اس کے ہمینچو زیادہ تو یعنی کہ روے کہ بے کیمرہ۔ مطلب ہم ٹرسٹ بلڈ کنگ ءِ واسطہ یک بار بزان تو آئی تئی مردم آ ترا بزان تو آئی بزان شما یک دومی میں فیملی ریلیشن شپ بنائنا لانگ، مطلب لانگ فارم یا جو استے یک لمبے یک فلم یا ڈاکومنٹری تو بنائنا خاص کر کے یک مردمی سرا۔ من یک دریا وردی قصہ ہوش ہیں۔ اوکے۔ یا دریا ورد چہ کار ہے، آئی ءَ چے فائدہ رسی؟ آ چیا بکنی مکا؟ آ بلکہ لاتے انچی چیز کنگے کہ آ جو استے دگہ وڑے چیزاں۔ آ بلکہ کیمرہ آئے کہ دیما کیمرہ علاوہ بلکہ آ زاں کہ کار چنے کنگی نہیں۔ بل ما یہ کنگے نی فلم میں تو کو آ چیز میں منی فلم کمپلیٹ نہیں۔ میں یار چون کنونس بکنا کہ چیز آئے گا بل ترا اچ نبی۔ بلے رسک ہے۔ سکے مزن رسک ہے اور ایک فلم میکری دماغا بیگ لازمی ہے کہ منی اے فلم و سبجیکٹ رند منی کریکٹراں گو یا منی جاگہ گو چیزاں گو چی بھی۔ آ چیز آ جاگہ نا فائدہ دات کتوں کا، آ جاگہ نقصان دات کت کا، بلائیں یک ڈیلیما ہے۔ کسے بھی باید کہ آئی چیز بارے آ بزاں۔ جی۔ کہ بھئی منی چیز فائدہ دات کاں، بلے نقصان دات کت کاں مردم ءَ را، اے لائف ءَ را، اے چیز ءَ را، ہاں۔ پرائیویسی توکا بھی ات کت کاں۔ باز مسئلہ استاں جو کہ الانگ the وے تو آیانا آئیڈینٹیفائی کنائیں اور ٹیکل کنائیں اور ایتھیکلی۔ جی ہاں۔ اے بلائیں یک چیزے، ایتھکس۔ ہاں۔ مئے کرا مردم جو ہستے زیادہ تر فیور چکا جو کار کنا، ما وہ کانے فیور سرا کار نا۔ ہاں۔ من کایاں یار، جب کارے کنگی ایت کہ ٹیم بابے بکنے نہیں، من تئی گوما کارے کنگے ہاں۔ ہاں۔ تئی کیمرہ من زو، تئی دگہ اکوپمنٹ، تئی واد من زو، تئی کار من زو، تئی کنیکشن زرتاں۔ من وتی کار کو۔ جی۔ آئی ءَ رند یکے تو ما ہمے وڑ ٹریٹ کنانا تھرو آؤٹ، میں تو بازیں مردم سکی خوبصورتی طریقے کاریں، باز وش کاریں، باز کاریں چیزیں چکا۔ جی۔ آ ترا را انچو ٹریٹ کن کہ آئی ءَ پورا ترا بھایا گتا۔ جی۔ کہ بھی من زانا من گوشیں وڑ گپ کو۔ تے باز منی جند بلکہ انچو بیتا من سکیں۔ جی۔ اے باز غلطیں طریقے۔ کہ بھی ترا زانگی کہ کیارا تو پے کنگ ءَ، آئی سروسزانی واسطہ، کئی کرا تو فیور زیرگ ءَ، اگاں فیور زیرگ ءَ چتو ترا را، یکے از ہچ کہ احسانے کنگ ءَ، گڑا ہمبل بیگ بسک۔ جی۔ گڑا آ گپا دماغا بدار کہ مرد بلائیں کارے تئی واسطہ کنگ ءَ۔ منا تئی اے گیٹ اپ، ہاں۔ اے سکاں دوست بیگ ءَ۔ مطلب، تو وت دلا گوشتا اے وڑ بہ بی یا تئی ما انسٹاگرام ریلز وغیرہ چارگ ءَ تاں، ہاں۔ اودا بھی باز یک مردے کرا تو نشتگے لائبریری ءَ، آؤ۔ عبدالقادر رند آؤ، برے کہ ہمے وڑے مردے ءَ، جی، اودا بھی نشتگے تے۔ اے گیٹ اپ ءَ آئے گے وجہ، مطلب، ما ایز اے اسٹوڈنٹ وہدے پنجاب ءَ کہ شتگیں، ہاں۔ مطلب، زور چوٹ پادا کتا، ہاں۔ کمو چادر گون بیتا گون۔ ڈنا کہ تو روے وتی کلچر ءَ چی الگ بیت، تی کلچر گون یک الگیں، مطلب، ہما چیئے نزدیکی ءَ کہتے گو۔ بالکل۔ اے ہمودا چی ات کہ مطلب، اے گیٹ اپ کنگ ءِ سبب اگا جو ایشی سجن چی سمپل ترین طریقے سے منا وتی ہیئر اسٹائل وتی پٹ دوست نہ با۔ اونیسٹ سمپل گپ ہمیشے۔ دومی منا پاگ جن چنایا دوست بھی۔ ہاں۔ وقت کار نا، من دوست بھی۔ اے شروع بیت منی کلا من کانز شتگے تا، کانز فلم فیسٹیول۔ آودا میں پاگ والا ترتیب کمو چے، ما آسٹریلیا بیتگاں، گڑا من شتگاں۔ انچے جگہ من کوشش کتا کہ من چنایا شلوار چست کناں گران ہے، پرو وزن ہے۔ ہاں۔ مردم برابر ہے۔ ہاں۔ بلے من ہرچ ٹائم کہ بلوچی گود منا گورا بھئی۔ اوکے۔ گڑا منا لگی من ہچ کہ وزن ہے یا۔ ہاں۔ وزن چہ مراد اشی منا قوم بڈے میں یوک نیا۔ ہاں۔ من یک پورے مردم یا یک قوم یا کلچر یا ریپرزینٹ کنگیا۔ ہاں۔ اور نی منا وتی گپ بھی چارگو کنگی، منا وتی رواجو ما حساب کنگی۔ ہاں۔ بلکہ وڑ نہیں، بلے منی نہ، حقیقت کلچر جن منی دماغ ء گپ کہ پدا ما یک اداکاری گونڈے نے کوشش کنگے بیگے، گڑا تو وہ یک کریکٹر حساب بھی کہے گو کہ اوکے، نی منی کریکٹر جو ہستے یک بلوچ ہے۔ معززیں کلچر زیرگے برگے، انچے کلچر ہے کہ مارا ناجائز دوست بھی۔ واہ۔ اے کلچر کو ما آسانی چکے کلچر بارے کے گپ پہ جا ما دمانا زار گرے، ما افینڈ بے۔ ہاں۔ ما سک سینسیٹیو ایشی گو۔ ہاں۔ منی جند بلکہ۔ انو راست ہم۔ ما ساری نزانتا، ما جینس پینٹ پادا کتا کنا انگا بھی۔ ہاں۔ ادا ہوں برے برے کنا۔ ما ڈنا بیتے ہوں کتا، ما زیادہ ریلیکس فیل کت کنا۔ آ منا انچو لگے کہ ما پر کہہ رہے۔ ہاں۔ ما چے کنے آں، چے کنگا نے آں۔ من ایک انڈیویجول آں، کس نزان کیاں، من کجی آں، من چونی نیاں۔ ہاں۔ و دے من گورا بھی مردم نی پر زانا۔ ہاں۔ تو کانز نام گت نا، مطلب ما زانے کدی چاریں شیا، ہمیں ٹائم کہ فیسٹیول باں۔ او۔ بھی شاہ رخ خان شتا، شاہ رخ خان پریس ءَ اگنور کتا، او۔ یا دیپیکا پاڈوکون خاص ایوڑیں گود گورا او۔ بیتا۔ نی ہمدا چی معلوم بھی کہ فلم میکنگ دنیا توکا کانز چکرے اہمیت ہے۔ او۔ تو اود چون شتے، مطلب ہمیں ایکسپیرینس ہمارا بگوش گو۔ ما اودا نصیب ء چکر شتاں گوشت کنے۔ اے چی، اے چونے اے کانس، اے ورڈ جند کانس ہے؟ اے سٹی، شہر ہے؟ شہر ہے، فرانس ہے، شہر ہے۔ ہاں۔ لاتے کان ہے کان، لاتے کانز کان۔ ما وطن کا نظر، ما فرینچ اے، اہمیت مطلب ہم فلم انڈسٹری تا چی ہے اچھا، کہ انچو بلائیں نام فلم ہے؟ اہمیت، فلم انڈسٹری ہم نزانا، میں واسطہ رہی کہ وتی طریقے کانز رنگے سہ چار ہستیں یورپ توکا۔ ہاں۔ نارتھ امریکہ وتی ہستن جو کہ مزن ڈگراں۔ بلے ما شروع ء چہ مئے دماغ ء ہمیشہ ما ہمے سرپد بہ چہ کانز آرٹسٹک فلم منا چونایا جو ہستے، باز اہمیت دانا۔ ہاں۔ فلم میکنگ کرافٹ را باز اہمیت دا، گلیمرس ء چہ زیادہ۔ جی ہاں۔ لائک اوسکر بلکہ چکا چلتا، چکا مشہور ہے، اے سرٹن کرائٹیریا ہستاں، تو آئین توکا ایر کائے گڑا اوسکر ایلیجیبل بے، اوسکر وتی کیمپین پوری چلی۔ جی ہاں۔ نومینیٹ بیگا رند آیاں تو پورا مکنے تو بلکہ نومینیٹ تک بیت نہ کنے۔ اے وڑ نیا۔ ہاں۔ ایشانی الگ کرائٹیریا چلی۔ نی کانز انڈیپینڈنٹ فلم میکرانی تو بگو اوسکر ہے۔ ہاں۔ چنا۔ نی کانز ہے ما مین کمپٹیشن نہ بیتی، ما بیتی ڈائریکٹر فورٹ نائٹ، ڈائریکٹرز فورٹ نائٹ کانز ہے یک آئی سب بار گوشا، مطلب مین فیسٹیول گوما چلی، ہاں۔ مین فیسٹیول بار ہے، ہاں۔ بلے سائیڈ ہے۔ ہاں۔ اور اشی امبری دگہ کہ آستے آئی اوشاں، کریٹکس ویک۔ آ کریٹکس ویک ءِ یک ہما کریٹیک نہ آیاں جو کہ ریویوز وغیرہ کناں۔ آیانی یک سسٹمے، آنگو تو فلم سبمٹ کت کنے، آ ہما کریٹک ویو حساب ءَ فلم چاراں۔ ڈائریکٹر فورٹ نائٹ مینلی آرٹیور گوشاں، یک ٹرمے آرٹیور اشے کہ ہما وت رائٹر و ڈائریکٹر آں فلمانی، ہما وت لکھاں وت کناں۔ اے رنگ فلم میکرانا اور ہما کہ ڈائریکٹوریلی سک باز اسٹرانگ آں، یعنی یک آئیڈینٹٹی آ، یک فریشیں ٹچے آ، اے کرافٹ گوما یک چیزے پیش داراں، یونیک نوکیں یک ادیا۔ کانز چنایا ڈائریکٹر فورٹ نائٹ نوکیں چیزاں چکاں۔ دنیا مزن مزن فلم میکرانی ڈیبیوٹ کانز توکا ہمودا چہ بیتا۔ انوراگ کشیپ، جعفر پناہی صاحب، جعفر پناہی پرسنلی ملتا کانزا۔ ایران یک سکے بلائیں، بلائیں نامے مرد۔ آئی دگہ سک باز مزنیں فلم میکر ہستاں، درو ڈائریکٹر فورٹ نائٹ ءَ چہ انٹروڈیوس بیتگاں۔ رندا شتگاں مین کمپٹیشن ءَ، پام ڈور وغیرہ نیما اے آ۔ انوراگ وہ مرچاں بھی کوشش کن، مارا گوں کانزا لوشے، انوراگ کشیپ ءَ ما ویڈیو کال ءَ چنے گپ کتگاں مدا کانزا۔ آ اوشا انوراگ جو ہستے انگا بھی گوشی مڑی کہ مین کمپٹیشن ءَ منی فلم ءَ را مدیے، منی فلم ڈائریکٹر فورٹ نائٹ ءَ بروتے۔ گینگز آف واسے پور ہمودا 5 گھنٹے لانگ چلتا بیتا، ودے ریلیز بیتا۔ برے 12، 13 گھنٹے کا منی زبان قضا مبی اسٹینڈنگ اویشن ملتا بیتگے۔ گڑا یک ودے تو یہ چیز چار ہے۔ ارے پکو، ما انگا من لگی پر وابے بیتا۔ ہمیں واب چون سرجم بھی تو دشتے، مطلب ہمیں پروسیس ما زانگ لوٹے۔ بس سریل ءَ، سریل ءَ چہ مراد اش کہ ما اکا درا کہ ما سرپد بیتے، ما کجا ءَ، چے بیگ ءَ، چتو بیگ ءَ، کٹ ءَ۔ شد، مطلب اپلائی چون کو، چون شد اپلائی ما اے وڑ کو، ایشانی انی انی پچے، کسی ءِ کرا فلم میں ما گوشاں، برو ءَ بچارے، کوئنزن، کریسنٹ کوئنزن تقریباً فرینچ نام انت، ڈائریکٹرز فورٹ نائٹ بلکش ما گندی ہے۔ انسٹاگرام ءَ بھی آیاں داتگا۔ انی انی سبمیشن اوپن ءَ، مارچ ءَ تک چلاں۔ برو ءَ فارم ءَ فل کنے، فلم انفارمیشن بھی دی، سبمٹ کنے، اللہ نام اگر اللہ ہیر کن، ما انچو داتا۔ ما دگہ مردم تو ڈائریکٹ انویٹیشن آت، مطلب شما سلیکٹڈ ہے؟ ہو، ہما ٹائم ءَ اناؤنسمنٹ ٹائم بیتگا، مارا کہ سے چار روچ ساری حال داتے، دو سے روچ۔ آفیشل اناؤنسمنٹ ءَ کہ آ پدا پریس کانفرنس کناں، سجیں میڈیا والا کائیں ننداں، اسٹیج چہ اوشتاں، گپ جناں کہ چے بیگ ءَ، اے رند ءَ ما چے سوچے، گوستگیں سال چتو بیتا، اے سال ءَ کئے کئے کجام کجام فلم میکر سلیکٹ آں، اے چیزاں اناؤنس کناں۔ مارا کمو ساری معلوم بیتا، لے ما کسا را گوشت نہ کتا، منا بیتا، جب تک اناؤنس وت نہ کن تو کسا را حال دات نہ کنے۔ بلے او رو سلیکٹ بیت، بیت، 10 فلم سلیکٹ بیت بس، شارٹ فلم۔ پورے دنیا توکا۔ اودے روگ ہما اسٹیج ءَ ہما ماحول ءَ گندگ نا، نی ما اے جیڑگ ءَ ما باز براں انچو بھی وتی شہراں چہ کمو ڈن ءَ درکا یا بلوچستان ءَ چہ ڈن ءَ درکا، چونائی بھی ترا اسٹیج ءَ رسی اودا نشتگ ءَ، بری تو میں گپ کنا پاگا کہ سرا کنے تئی ہیال ءَ نی پورا منی ذمہ داری گیشتر بیتگ ءَ۔ ما چہ سیمینار یا ورکشاپ یا شتگ ءَ، ایز اے جرنلسٹ مارا برتگ ءَ گوں یا گوں بیتگ ءَ گوں، نی آ گیدرنگ توکا درو دگراں گوں نہ گوں، تئی خیال ءَ پورا خامخا تو حالانکہ جاود ہے، بلے اودا ترا ہمے بوجھ پورا تئی سرا ہے کہ نی تو بلوچستان ءَ ریپرزینٹ کنگ ءَ۔ نی اودا بلوچی فلمانی بارے ءَ، بلوچستان ءِ بابت ءَ، اے ڈاکومنٹری، اے کارانی بابت ءَ، مطلب، عرفان نور چی جیڑگ ءَ؟ ما باز جیڑگ ءَ آں، چیز کمو نی کمو چیتراں کہ اوکے، نی یک سسٹمے۔ مین گپ اش ما وت بھی چارگ لوٹگ کہ آیا لکا؟ مطلب، بھی نصیب بلائیں کردے ایشی توکا، سک بلائیں کردے ایشی توکا۔ من و روچ مرچی تک ہمیں گپا کنا کہ منا چہ شتریں فلم میکر بلوچستان توکا ہستے، لائق ترین، قابل ترین۔ آ بلکہ وتی فلم را دیگا نیا۔ نی من گون کپگیا۔ ہما کہ تئی ایجوکیشن جرنی ہے، مطلب عرفان کجا وان، چون وان تاکہ آسٹریلیا سر بیت۔ ہمیں کمو سفر ہما زانگ لوٹاں۔ منی شروعات ہے کہ اسکول ایجوکیشن یا پرائمری ایجوکیشن باز جگہ بیتا۔ ما سک کسانی ءَ چہ اسکول جوائن کتگ، منی پہلا اسکول تقریباً بیتا جدید، منی والد صاحب ہم ٹیچرے بیتا، گڑا من زیادہ وانگ ءَ نہ وانتا۔ پت امبری شتگاں، نام ءَ بس ما انگو داخل بیتیں۔ رند ءَ پدا فیلوشپ پبلک اسکول نامے گے ہستے انگو میں نگری واڑا۔ ادا لینگویج سینٹر ما ونتا۔ آودا جو ہستے لینگویج سینٹر ساری اسکول کلے بیتا، کو ایجوکیشن حساب ءَ 5 ءَ تک ما آودا ونتا۔ جی۔ آودا چہ من دراتکگ شتگاں دارالعلوم ءَ ونتا، تقریباً من کلا 8 ءَ تک، 5 ءَ چہ 8 یا 5 ءَ چہ 7 تک ما اودا، نہ، 5 ءَ چہ 7 تک تقریباً ما اودا ونتا، 5 ءَ چہ 6 تک۔ پدا من دراتکگ اتکگ جدید اسکول ءَ، 7 8 من کلا من ادا ونتگاں، اگاں من بے حال نہ آں۔ ادا چہ دراتکگ شتگاں گلوبل انگو روبی میم نامے جنینے اتکگا، دگہ قومی ءَ، کینیڈا مینیڈا ءَ چہ اتکگا۔ ایشی ءَ ادا نیوٹن اسکول ءَ پچ کتگا۔ انگلش منگلش وانینگ ءَ امریکن اسٹائل ءَ ادا ما ونتگا سالے۔ ادا چہ پدا ما اتکاں جدید ءَ۔ جدید ءَ گڑا آخر کار اے وڑ کئی وتی میٹرک پاس کو، بس ذلیلی کل بلوچانی گا میں پاس کو۔ ہاں۔ نقل ءِ گوما بھی، مطلب، یعنی من نقل نہ کتا۔ ہاں۔ خیر، اے وانت من پدا شو کالج ءَ، کالج ءِ انٹر ءَ من 47% زرتا بیتا۔ ہاں۔ 47% ترقی پاس ہے ہو۔ من مارک امپروومنٹ کتا، بیتگا 56 یا 55 تو بچا۔ ہاں۔ ما دوبارہ پیپر داتا کہ اے سکم انگا 60 من انی اتکگاں۔ کورونا اے اسٹوڈنٹانی واسطے چونے بلے نعمتے بیتو، ٹک ٹاک نمبر ملے۔ اے مردم کوشاں موشاں، اے خیر، اینی وے۔ ہاں۔ اے میں ادا چے بھی مطلب انٹر تک اے کالج آ؟ کالج آ، گوادر ڈگری کالج آ۔ لتے کزن ملے، اوڑا شام نارا گو، آرٹ یونیورسٹی ءَ جامشورو ءَ مہران ءَ، ہاں۔ سی ایڈ ءِ نام ءَ۔ تو ادا بیا تئی تبے گے گوشی نا ما لوچ بیتگے اسکول ءَ بھی اسٹیج پروگرام وغیرہ کتا مزہ آتکا۔ ہاں۔ اے میں وکنا کتا۔ شو تو اینگو فٹ بے تو بیا۔ سنگت اشی اتکے تاں، وہ تربتی سنگت تاں۔ اشی اینگو ترینتاں ادا گنزا، پشکانا میں ادا برتاں۔ گڑا ایشی ءَ گو یار تو برابر ہے، تو ہمو فٹ کا ہے بیا۔ ہاں۔ ہمو چے چے ایشی کمیونیکیشن ڈیزائن، ٹیکسٹائل ڈیزائن، سیرامکس ہستا منی کہنا، فائن آرٹ اور آرکیٹیکچر۔ اوئے، ما ڈرائنگ بنائینگ من نہ زاناں، پنسل دارگ من نہ زاناں، ما چون کناں دا۔ ہاں۔ اور ما سرچ کو کمیونیکیشن ڈیزائن چی ہے، انگو اتکے کا کمیونیکیشن ڈیزائن ڈیفینیشن ہے تو کو کہ فلم میکنگ ہم مانے۔ ہاں۔ اور ہم تا بزاں من لگ گئے نا۔ کہ منی ما این سی اے ہوں، شت نہ کناں، ہاں۔ منی اوقات ڈن نے۔ اور ما شتاں ہمدا۔ ایڈمیشن سو بیت ما، ای بیت یک فیسٹیول بیت نسپ نامے گے، نیشنل ایمیچور فلم فیسٹیول نامے سرا۔ اے فیسٹیول جو ہستے ادات کے کہ نودربرانی اور پروفیشنل الگ کیٹیگری، موبائل الگ کیٹیگری، نودربرانی الگ کیٹیگری، اسٹوڈنٹانی۔ او ینگسٹ فلم میکر بھی ایوارڈ ملی، من کلے حیدرآباد گونڈو جنکے برتگا۔ گڑا منی فلم لو لیٹر فرام بلوچستان انچونے دیما گوستگ ہم یار، اے ہما پازیٹیو امیج بارے گپ بے گئے، کلچر ہے۔ ہاں۔ لینڈ آف، سوری، لو لیٹر فرام بلوچستان تھیم ہے تو کہے۔ ہاں۔ سبمٹ کرنا نہیں، من نشتے جنیا ٹوٹل یار موبائل اب ایک نہ موبائل کو فلم میکر کم، موبائل ہے سب اسٹرانگ ہے فلم میں۔ ہاں۔ موبائل ہے کم ہے، آئی فون 7 ہے آ ٹائم۔ یک دو شاٹ مان بھی کیمرہ ہے، کونے شاٹ ہاں، بلے باقی 98% موبائل ہے۔ بہرحال، ما گڑا پدا چر اسٹوڈنٹ بھی ہم اسٹوڈنٹ ہی تھا۔ آنگو لکھتے اسکالرشپ دا، ایوارڈ اسکالرشپ ہے۔ ہاں۔ امریکہ، UCLA وانے نا۔ من پکو۔ من دا قدرتی گون کپتاں گو۔ ہاں۔ اور ادا چی بیت کووڈ چل گیا ٹائم با، USA visa میزا اسٹوڈنٹ بند تھا۔ نوک بارڈر پچ بہ گیا تھا۔ پروسیس میں پرولونگ بیت، ڈیلے بیت، ما دگہ جاگہ پٹگ ءَ اتیں، الگ الگ چارگ ءَ اتیں، ما ہمدا مردماں توار بکنیں، پاکستان ءَ بوانیں، نی مئے دیم چون چون تر، ما ڈن ءَ روگ ءِ وڑ ءَ، یا۔ نیت مئے ڈن ءَ بند ءَ۔ یا۔ ادا اودا دعا دعا کو، دعا دعا کو، پدا اشاں آسٹریلیا سلیکٹ کو، نیویارک فلم اکیڈمی آسٹریلیا ءَ ایڈمیشن بیت نا۔ ما گڑا سالی ءَ شو اودا فلم میکنگ ونت، ما حالانکہ فلم میکنگ ءِ کورس نہ زرتگ اپلائی ءَ، من اسکرین رائٹنگ ءَ زرتگ۔ ہاں۔ چونکہ من سالے، سالے تو من چے وانا۔ فلم میکنگ ءِ تو 80 الگ استاں، آئی ءِ تو پروڈکشن ءَ، پروڈکشن ایتھکس استاں، آئی ءِ تو اسکرین رائٹنگ ءَ، آئی ءِ تو ڈائریکشن ءَ، آئی ءِ تو ایڈیٹنگ ءَ، آئی ءِ تو ساؤنڈ ءَ۔ اے درائیں چیزانی مکسچر ہے فلم کورس۔ یا۔ من ایوکا اسکرین رائٹنگ رو، منی کرا بر چکا اسٹوری ایراں۔ یا۔ ما اودا شتے آیاں گو یار، اے سال، اے کورس ءَ، انٹیک ءَ، شما ایوکو دو ہے، من اتن دگہ جنکیا ما دوئیناں کورس زرتگ، دگہ کس نیاتکہ کورس ءَ۔ گڑا کورس ءَ ما اے جو است انٹیک ءِ توکا کنگا نہیں، شما کینسل کنگا۔ یا۔ دو مردمی واسطہ کورس نہ بی، شما آنگو شفٹ بیتا۔ یا۔ ما وڑا فلم، اے وڑیا وڑا ما فلم ءِ توکا تو سمجھ یک سال ہے نیویارک فلم اکیڈمی جو کہ مزنیں فلم اکیڈمی دنیا ءِ توکا منگ و زانگ بی فلم ءِ حسابا، اودا وڑا ما سال یہ کورس۔ ایز این ایکٹر عرفان نور کے چون وت، مطلب کجام چیاں چی؟ ویئر از ہیومنٹی منی پہل پہلا پروجیکٹ بیتے، فیس بک انگا درکے کسے بے پٹی تے من نزانا۔ Where is humanity? او، ہاں۔ سائلنٹ فلم یا قصہ یا ایک بچک یہ پتے ما مڑی زار کاں، پتے ما بدتمیزی کاں، لوگا درکے رو گاڑی استے، وتی خیالاں گار گاڑی جنتے، اسپیڈ ءَ نشہ ایں گاڑی چیزے، مرد لاش کپتا، گاڑی والا رو۔ دگہ مردے ہم دگہ گوزگے، اگہ تڑپگے، انگہ زندگے نہ مرتا، سائما۔ اکے ادا چاری آنگو چاری، آئی کسنگ مسنگ چہ بٹواں بٹواں زیری رو۔ اے پہل پہلا فلم۔ شد کہ میں ایکٹنگ کنگے ہاں۔ او میں وتی من اسٹوری لکھتا۔ پہلا فلم منی ہمیں بیتا 2013 تقریباً میں یہ کتگا۔ آئی رند بیم نام ایک کامیڈی ہارر ہے، چونایا سیریس ہارر بیتے، بنت کامیڈی اور کامیڈی حساب ہے۔ بھیم نامیں فلم ءَ استا، دومی آ بھی ایز این ایکٹر، مطلب اے سجیں انیشل چیز ایز این ایکٹر ءِ حساب ءَ روگا اتگاں۔ ہاں۔ ایکٹنگ من نہ زاناں۔ پرسنلی، ہاں۔ نہ سک مزہ داں۔ ہاں۔ بلے من نہ زاناں، حقیقت اش منا چہ کار گرگ سک مشکل ہے۔ ہاں۔ منی ایکسپریشن سک باز لمیٹڈ آں۔ صحیح ہے۔ منی چند مردماں منا چہ کار گت کتا یک حدے تک، بلے زیادہ تر مردماں گت نہ کتا۔ ہاں۔ ما رنگیں، مطلب جو ہستے ہما ماڈل ٹائپ ءِ حساب کتاب ءِ توکا بھی نہ روئے کہ اوشی اوکے میوزک ویڈیو وغیرہ ما رومانٹک، کلین شیویں مردم یار سب من سنگتی اگو من سک دل پروش۔ و شما مارا انچے رول دے و جو ہستے اچانک کئے مارا مدد زیرے۔ دگہ ٹیم با جنے آدمانی باریکا جو ہستے دگہ اینگلا چر ایک ایکٹر ہمیشہ یہ لوٹی نا کہ من وڑ وڑیں چیز ٹرائی بکناں۔ صحیح ہے؟ مئے کرا پدا یک مصیبت ہے ہمیشہ، او ما یکی ٹیگ داتا، اے گڑا یکوئی سپورٹنگ رول ان تو کہیں، اے یکوئی ہما نی، یک ایکٹری واسطے من ٹائپ کاسٹ بیگ نہ لوٹاں۔ کہ بھی من صرف پنچے کار کنگے آں۔ من لوٹاں من رینج منی کرا بہ بی، الگ الگ قسم ءِ کار کنگے، پیش دارگے وتارا، وتی جندے چکاسگے منارا موقع بھی ملی۔ نی، اے مسئلہ است کہ بلوچی فلم کو نہ رنگ ٹرائی کتا، نہ من ٹرائی کنگ من بیتگاں۔ منی زیادہ تر کر شارٹ فلم وتی سرکل ءِ توکا راشد ءَ ما کو، آئی ءَ ما کو، آزاد فلم ءِ توکا من ایکٹنگ ءَ تماشا کنگ نبی، میوزک ویڈیو پہلا منی زندگی ءَ بیت، حسنین فضل ءَ کتگا برانز ءِ رے کنسپچوئل میوزک ویڈیو ءِ، بلوچی گانے، یوٹیوب ءَ است ءَ کسے بچاریت، آئی ءِ توکا ما یک جوکری کردار ادا کنگ ءَ کراچی شوٹ کتا۔ آ ایز این ایکٹر منی یک کارے یا پدا سپولا 2018 علیم ءَ ما کتگا، آئی ءَ منا ریوٹیلائز کتگا ایز این ایکٹر اوڑا یک کہ ڈائریکٹرز ایکٹر اور ایکٹرز ڈائریکٹر نا۔ اور منی آ مردم علیم ءَ، علیم ءَ وہ سک سنک بیت کنا، منا لگی علیم منا را وڑ وڑیں چیلنجنگ کار دا، منی پوٹینشل ءَ را ٹیما پش کنگ ءَ توکا، منا نوک نوکیں انچیں کار دا کہ ما یہ اشکنگا باں، من جیڑاں کہ چتو بئی، من چون شے کت کناں، چتو چکا رینج لوٹیا منا چہ کشیت ءَ۔ من سک مزہ داں۔ اور منی زیادہ تر ایکٹنگ ءِ حساب ءَ زیادہ تر چیز جو استے علیم ءِ نیما شتگاں۔ انچو کہ سرفراز گوش گیا ڈاکٹر حنیف شریف۔ اور ما نہ صرف ایکٹنگ ءَ بلکہ فلم ءِ لحاظ ءَ بھی علیم ءِ بلائیں کردے ءَ منی کانسپٹانی چیز ءَ چارگ ءَ کنگ ءَ توکا، آئی ءَ چہ شیپ کنگ ءَ۔ لیٹسٹ کار ہمیں نعیم کرماش۔ اچھا، لیٹسٹ کار منی میوزک ویڈیو۔ ہمیشہ۔ او، لیٹسٹ کار، لاسٹ کار ہمیں بیتے، ایشی علاوہ منی کرمش جو کانز ءَ شتا، آئی ءِ توکا من لیڈ ایکٹر آں، یوکا من ایکٹر آں، دگہ کہ کس نے کانز والا فلم ءِ توکا من پروڈیوسر آں بھی۔ آئی ءِ سر اناڑی سائنس نامیں فلم ہے جو کہ یوٹیوب ءَ است۔ آئی ءِ توکا ہم کتا گوستگیں سال ءَ کہ کرمش ہمیں سال ءَ کہ۔ امیت ءِ گوات نامیں شان ساجدی بلوچ ءَ مم کارے کتگا۔ ڈنکی والا اسٹوری ہے بلوچانی کہ آ ڈنکی جنرو اے رنگ قصہ ہے۔ آنگا تک پبلک ءِ دیما نیتک بلکہ بیت اے سال اینڈ ءَ تک۔ آ ہم دے گوادر ءَ، سورے گوادر ءِ قصہ۔ آ ما کتا۔ او ہمیشہ آخری کار منی کنا ایز این اداکار تقریباً ملو بیا آیا۔ مطلب اے نوکیں پروگریس آ کے گندگ ءَ، ایشی شما چون گندگ ءَ؟ منا سک مزہ آئے گا۔ فیلڈ ءَ۔ منا سک مزہ آئے گا۔ مطلب ما ہما مایوسی والا گپ جتا، ادا کائے نا اے فیلڈ توکا کار بھی سک شوق منا سک مزہ آئے گا، بلے من انگا تک سرپد نہیں یا بچک منی کرا گپ نہ کنا شر ہو رہی ہے۔ ما شوئیں گپیں ہر چیز ہاں، ما آئے نہ گوشنگیاں۔ آ اے گپ نہ گوشگ کہ آیاں زر ملگ ءَ انّے کار کنگ ءِ واسطہ ڈیلی بیسس ءَ ایکا کار ءَ۔ آیاں بجٹ رسگ ءَ انّا، بجٹ دیگ ءَ کہ تاہیر اگر پروڈیوس کنگ ءَ، تاہیر بجٹ دیگ ءَ گانا ءِ میوزک ویڈیو پروڈیوس کنگ ءَ۔ یا میوزیشن یا سنگر جن جو است پیسہ جنگ ءَ چیزے چکا چیزے و لگی۔ اور ایکا مردم تو کار ءَ ایکا آرٹ ڈائریکشن، پروڈکشن، اسپیشلی فیمیل کے ودے ما گندے فیمیل بے زر نہ۔ آئی ءَ تو زر دے۔ اے بلائیں مسئلہ ہے۔ منا بلے اشکنے، اشکنے۔ نہ، ادا فیمیل ہم ما میاری کنگا نہیں، میاری کنگا من نہ، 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 بر چکر کلچر ہما بیریئرز اساں آیا پروشگا یا آئے گا نا، گڑا یہ کام بچار گپا ہوشدار۔ کنٹروورشل گپے بیت کت کائیں۔ منا چے وشتریں مردم کس نبی اے گپا کہ جنے آدم میں فیمیل میڈیا دیما بیایں کار بکنا۔ ہمینچو جنے آدم کہ کارے منا سک وشی بی مردم کارے ہیں۔ منا توری ودے میں مردم ججمنٹل باں یا گپ کنا یا چیز کنا دگرانی پرسنل لائف ہے، پرسنل باں۔ منا را یہ چیز سمجھانے ہے پرسنلی۔ That being said, آ گپ بیت نی گپ ایشے کہ بچار تو ودے کہ پے کنے نا، تو درستاں پے بکن۔ پے کنے۔ مطلب ایشے فیمیل تو پے کنگ ءَ اور درستاں پے بکن۔ تو اکوپمنٹ باز اندر رینٹا کارے، آئی ءَ تو نیگوشیٹ نہ کنے، کم میں کنے، بلے زر دے گی ہے۔ پروپس تو بایا گرے، سیٹ ڈیزائن وغیرہ کنے واسطہ زر لوٹاں۔ اوکے، ٹریول زر لوٹی، پٹرول لوٹی۔ ورگ پٹرول، مطلب پیسہ لوٹی۔ اکوموڈیشن تئی جاگے نندے سنگتے دوستے ترا مہمان نوازی کاں الگ۔ بلوچستان ءَ چنائے زر نہ لگی چیزاں۔ سفر ءِ تیل مسئلہ بئی بئی بقایا نندگے ورگے خرچو ہما مہمان نوازی اے، او اے ٹاں، اے مئے کلچر ءِ حصہ۔ بلے آ دگہ مردمانا نا، پدا منی ہمائیں۔ اوکے، تو منا زر دات نہ کنے، بجٹ کم اے، منا چہ مراد اشے، میل ایکٹرانا زر دات کنگا نے، فیمیل آ را دیگا۔ گڑا منا را انٹیگریٹی بدے نا۔ منی میں ایک پیس آف پیپر ءَ سائن کا مطلب زر دات کنگا نے، تو اے گپا بسمجھ من بالکل سرپد من باندا روچ تئی یوٹیوبر ہو، ہمینچو زر جنریٹ کا منا یہ تو کا پرسنٹیج لوٹی۔ تو چے دا، بیوی؟ انجسٹس مطلب بہ گئے کہ یار ما ہمیں ایکو سسٹم ءِ گپ ءَ نا، اے ایکو سسٹم مارا بنائینگ لوٹی۔ یک ان اسپوکن رول ہے، بچا تو ایک مئے قوم ءَ پیدا بیتگے تو بلوچی چکی ہے، لاتے چیز ہستن ترا گوشگ نہ لوٹاں۔ تو آ ساری چیز تے ہمیں گپا چی یاد ات، انیتا جلیل گوں من پوڈکاسٹ کو تھا۔ اوشی مئے قوم اے حد تک بلوچیت ءَ استعمال کنتے، تو بلوچ، من بلوچ، من وتی برانڈ ءَ را دے گئے، یار، کیا پروموٹ کا؟ بالکل۔ من وہ پروموٹ کنا، بلے منا تو ترا رسگے، زر تی کاروبار دیما روگے نا، منا چی رسگے؟ نی تو شے دا میل ایکٹر کے ہرچی ہستا ماڈل آ کار ہے، آئین گو میں بلوچیت گرگ با، تو بلوچ پہ ہاں، جو کہ غلط تھے۔ یا پھر تو یار پے کاں یہ اسکلانی واسطہ، یہ جو ہستے کنٹریبیوشن واسطہ۔ ہمینچو کنے۔ روپی کنے، لکھ روپی کنے، 10,000 کنے، 50,000 کنے، من گوشگا نے چکا بی بی۔ تئی نا آئی ذاتی مسئلہ ہے، ہمینچو کنے۔ ہمینچو ترا شر لگے، ہمینچو تئی بجٹ ہے۔ بلے اگا کت نہ کنے، من اگا کت نہ کنے، من گڑا لوٹاں اے وڑ بی بی کہ من ترارا بچار طاہر ہے، پروڈیوس کنے نا، مونیٹائز چینل ہے۔ انچوشیں نا، طاہر میوزک ویڈیو انچو کہ زر جاں، منا لگی طاہر بلکہ بجٹ بھی دا مردمانی دیگے واسطہ باید کے بدا۔ طاہر ایونچولی پدا جو ہستے چر میوزک ویڈیو ایک بلائیں خاصیت ہے، میوزک ویڈیو چی من نشتگاں گانے چارگے مارو یوٹیوب پچ کنا۔ ویوز آئے گئے نا جنریٹ بہ گئے۔ ملین ویوز ہستاں۔ سمجھ گئے؟ نی آ چے کاں، آ ترا یوٹیوب منتھلی پے کاں۔ نی منتھلی کے ترا پے کنا اور ہما مردم فری آف کاسٹ ہر کس بھی۔ آ تئی گوما کہ کار ہے، آئی اگا تو پے کت کنگا نے اپفرنٹ، آئی را تو شیئرز بھی دیے، ریونیو تو کا۔ آ تری فلم ڈائریکٹر بھی بلکہ زر زیرگا نے۔ آ فلم ءِ جو استے سینماٹوگرافر بھی بھی، ہم میوزک ویڈیو زر زیرگا نے، اداکار بھی بھی، ہر کس بھی بھی۔ آ کہ زر زیرگا نہیں، آئی 100% ایتھیکل، ما پروفیشنل ءَ یل دے۔ پروفیشنلزم ءَ یل دے۔ اے اخلاقی فرض مرد دے میں مردم چکا۔ ما پدا ما گپے آں، من گوشگے آں، ما روچا گندگ لوٹاں کہ مئے آرٹسٹ، مئے اداکار، مئے گلوکار، مئے میکرز، آ روچ کدی کہ اے مردماں دگہ سائیڈا کار کنگ مہ کپی۔ اگر آ وژن ءِ چکا واقعی من یقین کناں اور آ واب ءِ نیما من روگ لوٹگیاں، آ واب چو واب گندگا نہ۔ آ واب ءِ تک رسگاں چہ یک اسٹیپے اشے۔ کسی وزیرگی ہے، تاکہ دیما یک اسٹیپے اشے۔ چلے، من سمپل سوال جست ہیں۔ یک پیٹرن کہ بھئی، کوشش کنگے۔ تو کسی را پے کت کنگا نے، باندا روچ فلم جاگی رو، پرائیویٹ اسکریننگ جو کہ ما علاقہ علاقہ رے کنے، آ بھی تو ٹکٹ با کنگے، زر ملنی نا۔ آئی تو کا چکا شیئر ایر بھی۔ اے گپا انی کا چے بگو۔ او تو یوٹیوب ءَ دے گئے، اگر تی مونیٹائزنگ چیز دے اور آ ایونچولی لائف ٹائم زر جنریٹ کاں ترا را داں، ہما مردم یوٹیوب ہے، آئی تو کئی مردم کے کنٹریبیوٹ کو تو من گوشگا نے 50% ٹکیا بدے، 100% بدے، 70% بدے۔ گیشتر نے تو ایر کاں تو پروڈکشن، من پروڈکشن ہے نا، حق مننگے، من زر جنگے ہاں۔ گیشتر حق مننگے کہ منارا گیشتر بھی ملی۔ من 70% بھی دینا، 30% بار بکنا نا۔ 30% بار بکنا، ڈائریکٹر آرا ما زر دیگا نے، آئی 10 20% آ۔ آ سینماٹوگرافر آرا ما زر دیگا نے، آئی 10 20%، مطلب، نی اسی وزاں وڑا، بلے سمجھ گئے تو۔ یک اداکارے کہ مطلب من یک روچے کارے، 2 گھنٹے کارے۔ من 1% بدے۔ تاکہ من بزاناں بھی میں یک کارے کتا، یہ کارے لائف ٹائم ہما چی من موز رسگا ہے۔ 1% بدے، من مارکیٹ ریٹ گپا انگو کس کنگا نے۔ کہ بھی من بھی بلائیں مردمیاں، منی 2 لکھ فالوور آں، منی جو ہستے گھنٹے یہ بھی 2 لکھ روپی چارج من کنا۔ ما گھنٹے کو تو یک فریم میں بنائیں یا پورے فلم میں بنائیں، من گھنٹے 2 لکھ روپی چارج ہیں۔ آ یک ڈیولپڈ بنتگیں ایکو سسٹم یہ بارے میں گپ کریں نا، یک رواج بنتا، یک انڈسٹری بنتا، یک ترتیب آئی بارے گپ ہے۔ چونکہ ما انگا انگو نہ رستگے، بقول مانی ما گوکو کنے آ، ما انگا گوکو، بالکل ما گوکو کنگے تقریباً۔ اور ادا چے درے کہ گوکو کا ونڈو تو چون روک سوچ دے، دستاں برے برے گری ہے نا۔ اور ہما دست گرگ لوٹاں۔ ونڈو تو سجی زندگی گوکو یل بدے، بلکہ انگا اصل متری۔ صحیح ہے نا؟ یا تو آ دیم ء مردم مگندی ترگا، ترا مگندی، پتا مگندی، کسی مگندی، آ کوشش نہ کن، نزان۔ تو کہ دگہ مردم گندگ ء چون دگہ کنگ ء نا۔ دنیا تو دگہ انڈسٹری چلگ ء۔ دگہ مردم کار ہیں۔ مردم دنیا زر کمائنگ ء، بلین ڈالرز۔ بلین ڈالرز ء یک بزنس ہے فلم میکنگ وغیرہ۔ چون کنگ ء ایشیا؟ تو چطور کت کنگ ء؟ بلوچانی کرا آڈینس نے، آڈینس چون نے ملینز انت کچھ ویوز ہاں۔ آڈینس دگہ چی لوٹی، بلوچ کمو نے ہاں۔ بلوچ سک بازاں، ایران ء بلوچ مچے، گلف ء بلوچ مچے، مرچی باندے یورپ ء بلوچ مچے، ویسٹرن ورلڈ ء بلوچ ء۔ صحیح ہے؟ بلوچ کم نیا۔ بلوچ وتی ہما ترتیب انی اسپیشلی ما سک شریں وڑی میوزک سک باز خوبصورتی رنگی ایوالو کنگ ء، من سک مزہ دے گئے۔ ایوالو کنگ ء بھی ہمیں واسطہ۔ ما طاہر ء دیں کہ طاہر یک اچھے شوق ہے، مطلب بالکل، کار کنگ ء۔ بالکل، طاہر کار کنگ ء، دگہ دومی پروڈکشن کجام جو میوزک کا، ایک طاہر ہے اندے۔ من طاہر ء چو ہما بلوچانی کوک اسٹوڈیو چی حساب ء رہتے، آ سیزن وغیرہ بھی کشی ہیں۔ طاہر والا زانا چکا زر جنگے۔ سر ہرچ کار ہے تو کا نا، زر کے لگی۔ ہرچ کار ہے تو کا انویسٹمنٹ کے، ہرچ کار ہے تو کا انویسٹ کنگ بھی کار آٹومیٹکلی شتر ویگا لگی۔ تو انویسٹ ہما ٹائم آ کنا کہ ترا بدلا چیزیں رسی۔ ساری یہ بارے میں گپ جتگا۔ نی من ہما ترتیب بارے گپ ہیں، باقی منی گپاں کسے دلا کاں بھی من بخشے۔ ہمیشہ آخری کار منی کنا ایز این اداکار تقریباً ملو بیا یو۔ او ملو مطلب بیا دیما میں اتکا ملو بیا بھی انچو کہ مطلب ہاں، ایشی منی ہمیں بیہائنڈ the story کہ تئی گوما اپروچ کنگ بھی ہمیں چون بیتی، ہمشی زانگ لوٹے۔ ما مطلب انچو سائیں نشتگ تے چائے ورگا تے فارق فون کتگا کجا ہے؟ الگ تے تربت نے آئے گی، کائے حالے والے بکم ہم دیتا۔ من تا مرحوم میں استاد واجہ سینل بلوچی۔ ما اصل سینل بلوچی لاتے یاد بھی تے ترا چہ زانگ لوٹا۔ آ یار، بلائیں نقصانی آ، منی واسطہ سکیں بلائیں نقصانی آ۔ سین منی زندگی تو کا ہما مردماں چہ یکے بیتا کہ ما ہما گپا نہ کناں کہ وھدے ما قصہ برتگاں کہ قصہ ڈائریکٹ بکنے، اشی کرا، آئی کرا، گڑا اگاں سمجھا نہ اتکا نہ زرتا ہرچی بیتا، اور سین آ مردم بیتا کہ آئی منا اشتا عرفان تو بس لیک۔ آئی منی قصہ ہرچ قصہ بیتے سک دوست بیتے منی قصہ۔ تو لیک، لیکگا بند مکا، یک روچے کہ درائیں مردم تی کرا جوستیں وت لین جنا۔ لین لگائے نہ کائیں اوشتاں گوشاں کہ بھی قصہ یا مرا بدے۔ آ ٹیم اور تی کرا دے گے واسطہ چیزی بھی۔ اچھا، مئے کرا اے وڑیں مردم سک کم انت، چونکہ سرفراز ء ڈاکٹر حنیف شریف ء نام گئے، تو سینال بلوچی ء نام اگر گئے نا، کہ یک مردم یا یک اسائنمنٹ دے، تئی کار ایشی، ایشی توکا بہ بئے۔ اے وڑیں مردمانی پجاروک دیما آروک۔ ایشی وجہ تی نا چی بیت کہ ما ہر جاگہ مان گیشتگیں یا انا، ما انگا آ وڑا دیمروئی کت نہ کتا مئے اے فیلڈ ء؟ انا، بچار سین رنگیں مردم یا حنیف شریف رنگ، ہرچ انسان زندگی رنگیں مردم، ما اے وڑ نہیں کہ مارا درائیں مردم، اگر ہرچ انسان را سک مشکلیں چیزے کہ ہرچ یکے ترا را جل جنگے اور تو پدا بھی کارے کرنے جاگے روگے۔ ہر کس بیت کنا فیلڈ مردم بہ باں یا فیلڈ مردم مہ باں۔ آئین تو کا یک خدائی صلاحیت تقریباً مانے کہ مردمارا ادا وت یک راہ کشی منی حساب ء۔ آ مردم ذریعہ بنائینی کاری ترا را یک آپشن لائف لائن داں آئی شکل ء۔ کہ درو اگہ ترا جل جنگے آں یا ترا مکا مکا کنگے یکے کاری۔ ہر کس بیت کن، تی مات بیت کن، گوار بیت کن، دگہ یکے بیت کن، درآمدے بیت کن، نوکیں مردمے بیت کن، کوہنینے بیت کن، تی فیلڈ ء کہ فیلڈ ء نئے۔ آئی ء ذریعہ بنائینی کاری تی کرا ایر کترا رتا کہ آ ادا وتی کار رساں، کہ تی راہ انگت بند مہ بی ٹوٹلی۔ بلے باز کم مردم آ نا اے وڑے نا کہ یکے وترا اسائنمنٹ داں کہ تئی کار اش انت۔ مطلب ترا تئی ہما ہڈن ٹیلنٹ آئی ء تانا گچین کتا یا چارتا ہما چما گو دیستا کہ ہر کس دیستے نہ کنتے۔ ہو۔ تو نام گئے نا؟ ہو، بلے ایشی ایکسپلینیشن منی کرا نے۔ چیا باز کم آ، چیا باز کم نے آ۔ اوکے، مطلب دگہ گپے جنا۔ آ دگہ درائیں مردمانا ڈیپینڈ کنیا کہ آ مینلی اکیڈمک اسکوپ یا جو استے یک ڈیسائیڈڈ یک گچین کتگیں راہی ء منوکاں۔ جیسے کہ سائنس وان، ڈاکٹر بیت، انجینئر بے وغیرہ ہیں۔ آ مردمانی تو فیلڈ ء توکا برو، تو ونی گنوکی کنگ ء نا، میڈیا نے آئے گئے۔ تو گنوک ء اترا مکان، تو چنائے سبجیکٹ ریلیٹڈ مردم گنوک ء، تو سارے مردم معاشرہ اسٹینڈرڈ حسابا۔ آ سارے مردم، سارے کارا کنگ بھی مردم چہ سپورٹیو ترے مردم تو نہ گندے۔ اگا آئی ء تکلیف بہ گئے، لاتے استاں، آ بھی ظالم انگا ونڈو نہ جنا تو نمبر چے کما رگئے یا آ شر مردم نے من نزدیکا۔ یا آیانی واسطہ کہ مارکس آرگ یا پوزیشن آرگ امپورٹنٹ ہے، آ بارے چونیں مردم، آ منی مردم نہ۔ بہرحال، بلے آ مردمان تو کو سپورٹ ہے، ڈاکٹری سک گران ہے، ٹیسٹ تیاری کنے، چیز کنے، آنگو ترا مردم ملی، ڈاکٹر ملی، دگہ مردم ملی، آیان انچو موٹیویٹ کنا، انچو سپورٹ کنا، تی سوچ ہے۔ کار چہ کارا۔ اور منا لگی ہر انسان زندگی تو کوئی مردم ہستا ہے، خدائے کارا کنایا، منی حسابا۔ کہ آ مردما ایر کاں تی زندگی تو کا ترارا برے برے تو زار گتگے، پرشتگے، صحیح وڑا سوچے تو مردم آئیڈینٹیفائی جند کت کنگا نہ۔ آ مردم بلکہ تی مات ہے۔ بلے اے ٹائم کہ تو چڑتگے، کودتگے، پرشتگے، تو درائیں مردم منی زہر لگا۔ ما حسین البلوشی نام گت نا، اے فیلڈ ہے، باز ہم میں سنگت اے وڑے ہستا۔ ہمیں وڑا کمانچر، مطلب ما ہما پروفیشنلزم ءِ نیما کائیں نا، کمانچر وڑے مردم تو بچار ما ہمیں سمجھتا کہ فوٹوگرافری لاپ نہ داں، اے آ وڑے مردم را مطلب فیمے نہ داں، نامے نہ داں، بلے اے استاد اتانا یک مردمی ہے گو۔ مطلب اے ایگزیبیشنانی روایت دیما آرت، چکرا کار کو۔ کسے یار۔ ببخش، ما نہ، نہ، مطلب شما نزدیک دیست کنا، ما اے کمانچر اچانک ریلی گیا، پروٹیسٹ انچے جائے گے دیتا کہ اودا گونے گو۔ انچے وڑیا گلائش کو تا، ترے مطلب چی کمانچر قوم دوست، مردم دوست۔ اے ہمو بزگی والا پدا من ہمے چیزا گندگے آنا۔ باز، باز مزنیں چیزے۔ ادا چنا برے برے لگی شر میچ کنگا نے بھروسہ نے ماو۔ انچو ڈارک گار بے بیچانا۔ بلے گپ شے من یاد ہے کمانچر، چکہ لینڈ آف my four father کمانچر چارتا بیتا، کمانچر ناجائز دوست بیتا۔ کمانچر وت بھی لاسٹ ٹائم انچو چاکر ہے، چاکر ہے پت ہے، شے مرید ہے، ایشانی قبر مبرا برزی بلوچستان تر گیا، ڈاکومنٹ کن گیا، کمو ویلوگ اسٹائل چیز کن گیا، اور من بھی انچے تبے چیز انچے کرتے، منی کمانچر ہے، چنایا ناکو دلایا کارے اورا کن گئے رنگے۔ ما گپا ایتے، من یاد ہے ٹائم بیمار میں ایمرجنسی گوادر آئے گی تے۔ یا ما تربت ءَ روگی تے من بے حالاں۔ بیمار ہم کو تو تر چوک ہوتا ما انہیں ہمیں ٹائم کہ من چنے گپیں اور شاؤٹ آؤٹ وغیرہ ایسا کہ OTT شتا من نہیں سوچ گیا تھا کہ من سجن، جب من عام مردم ایک نزان تے ایک سال نزانا بلکہ، بلے آکے میکرز ہاں باز مردم من زان کہ میں کارا کنگے ہاں۔ کمالان بھی، ڈاکٹر بیتا، دگہ مردم ڈاکٹر انی من نزان، چا ساری نزان تے دگہ مردم ہما کہ فلم میکرز وغیرہ، یعنی کمو کمو زانا کہ میں فیلڈ مردمی رنگے کار ہیں نا، یعنی مو پرسنل کنیکشن یا کانٹیکٹ بیتا۔ کمانچرا منگو یار، اے کار منا کنگی، من تو اورا کنے، اے علاوہ تو استے، اے گپا بجان کہ اے چیز بیگی، ویڈیو ایش ریویو اے بنائیں۔ خراب اے گوشے، شر اے گوشے نا، فرق نہ دا۔ تو وتی ریویو آ، وتی چو دوئیں گپا اے فلم بارے بدے۔ شرے تاکہ گیشیں آڈینس چہ کہ من لوٹتا اے لینڈ آف my four father گیشترا چہ گیشتر بلوچ چکا سر بی بی۔ منی واسطے سکے امپورٹنٹ ہے، منی سوچے سب امپورٹنٹ ہے سبجیکٹ ہے بلوچانی واسطے تاریخ۔ بالکل۔ چہ کہ من ریسرچ چہ من معلوم بیتا گیشتر نے مردم گیشتر سجے مردم اے کار کتا یا کنائنک بیتا شانی دستا اے کار آئے نزانتا شانی اہمیت چیے۔ اے کار نزانتکاری ءَ چہ مارا چہ کنگ بیتا۔ نی منی کوشش ہمیش زیادہ سے زیادہ مردم ہما زانت، ہما اویئرنس برسی مسئلہ ءِ چکا۔ ہمیں واسطہ لوٹا گیشتر چہ گیشتر مردم بچاریتے۔ گڑا ناکو مرحوم بیمار ہے ٹائم داخلہ، ڈائیو منی کل داخلہ، کوئی داخلہ، ڈائیو داخلہ نا۔ گڑا ما شتگے تے، ما نشتگے تے، شی آں، شی آں، بس اچانک بیڑتا، یا کمو گڑا اے ٹائم مردم چارگا کلے گئے تنتے نا، ما شتے، ما نشتا، ما یار تو چوشے ہوا؟ شی چیا؟ ما، من یاد ہے پوٹو بھی ہم ٹیم کشتگا۔ جی، ما تو چوشے، ترا کنگی کہ نہ بیتا، ریویو دیگی نہ بیتا، یا چارگی نہ بیتا، فلم کا ترا دوست نہ بیتا۔ تو نہ بگو، تو بیمار چیا کتا؟ ترا چے ضرورت ہے ترا بیمار کنگا، تو ڈائریکٹ بگو من نہ کنا۔ انچو کندگ و کلاگ زو نہ، من نہ لوٹی۔ سوچ فلم ما نہ لوٹی چیزے، منی ما کار بھی نہ کنے، جہندم ما کا پاد بس ہے تی۔ دیکھ قوم تی باز ضرورت ہے، مردم جو استے، جلدی کا ما روگے رمضان منی کنے ٹائم ما روگے، ما واپس کایاں، شرے، گڑا پدا منا ترا روگی آ کارانی برے کہ ما گپے تے کار کنگی آں۔ گڑا ما اتکے نہ اتکے دیر نہ گوست جو استے واقعہ بیت، مارا لگیا۔ اچھا، ما، نی وتی گپانی آلموسٹ ما بازیں چیزیں کور کنگے کوشش کو۔ مطلب یک پیٹرن ہے، یک کار ہے کہ تو اسٹارٹ کنے، شروعات کو ریسرچ بھی، ہمیں کہ کریکٹرانی پتہ مائکرا باز برا ایوڑ بھی بیا ما پلان جاگے شوٹنگ کنگے۔ اڑے یک مردمے کم ہے یا سنگتی حساب پجاروکی گا، اے گونڈو بیا گون کنگو، ایشی مان کنگو۔ ہمیں کہ پورا ایشی چی گوشاں، اسکرپٹ گوشاں یا اسٹوری گوشاں لکھتا، ہر کار ورڈ ٹو ورڈ آئیے تو کبھی بیتے۔ ایشی چکرا مائکرا کمزوری ہستا۔ ایز اے فلم میکر نی ما پدا جستے ہیں عرفان نور۔ یار، اسکرین رائٹنگ یک اسکرین رائٹنگ بگندے ایشی گوشاں جی۔ مزنین مزنیں، مزنیں کارے۔ کسانیں نہ، من نہ ماسٹری ایں چیز ءِ۔ جی ہاں۔ من انی ترا را ساری ترا گوشگا اتاں کہ منی توکا ہما قوت و ہما صبر و پرنسپل نہیں کہ من بنند اسکرین پلے کمپلیٹ بکناں۔ بلے ما یک مزنیں ایکٹرے گوما ہمے چیزانی گپ ءَ اتاں، آئی ءَ مزنیں ڈائریکٹرے ءِ نام گینا۔ شما کرا فلم لکھتا تیار ایں، شتگیں سیٹ ءِ سرا، اودا بھی نہیں اینگ ایں کہ ادا یار یک چیزے پورا کم میں مان کنگی، ہمے ٹیم ءَ ٹیم مانی کا۔ اشی مطلب اے تو تیاری گڑا نہ کتا؟ نہ، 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 من ساری ترا ہمے گپ ءَ اتاں۔ لازم نہیں کہ اے وڑ بہ بی۔ فلم ءِ توکا من ترا انچو ساری کو سئے اسٹیج ءَ فلم لکھگ بی، یکے تو ہمے اسکرین پلے جند لکھگ ءَ، اسکرپٹ ءَ۔ پدا تو ہستے آئی وھدے شوٹ کنگ ءَ، آ بھی یک لکھگ ءِ پروسیس ءَ، لہتے چیز تو ریئلائز کنے، ورک کنگ ءَ نے، لہتے چیز تو مسئلہ تر رندا گندگ ءَ کہ سیمی لکھگ ءِ جگہ تے ایڈٹ ءَ، ری رائٹ بھی آنگو۔ تو اے چیزاں اوائڈ مکاں، ہر ایک وتی پتہ اسٹائل ءَ، میتھڈولوجی، لہتے مردم ریجڈ بھی، ما بیتگاں، ما مردم بیتگاں، نقصان دہ چیزے۔ ہرچی من لکھتا ایز it is ہما وڑ بہ بی۔ اگر تو ونڈو دے گا نہیں نا، ہاں۔ فلم یک کولیبریٹو چیزے، پیس آف لٹریچر نے، لٹریچر توکا بھی تو افسانے ناولے لکھا، ایڈیٹری تھرو اچ روتے، ایڈیٹر بھی آئی توکا ایڈیٹنگ میڈیٹنگ ہوتی، کہاں یار پروف ریڈی چیزے جان، لہتے چیز کشی، لہتے چیز ایڈ کہیں یا ایکس وائی زیڈ۔ اے بھی انچوشے کولیبریٹو ہے، ایشی توکا ساؤنڈ والا کیا وتی یک رنگ کاری، وہ اداکار وتی یک رنگ کاری، آ کریکٹر تو لکھتا بلکہ آ کریکٹر چار گنا زیادہ وشتر کت کن۔ تو آئی تئی کار چا یار رونگ روگا میل۔ آئی وتی دنیا چہ ڈن روگا میل، آئی گیشن کنگا میل، از ڈائریکٹر ای بدار وتی دنیا توکا توکا، وتی اسٹوری توکا توکا۔ بلے توکا توکا یک نوکیں ایڈیشن آرگا، ای آرگا بیل چکے کولیبریٹو چیزے۔ ہمے وڑ سینماٹوگرافر، مئے کرا من نوٹ کتا، من نہ گوشاں، من وت نہ زاناں، من چے بوشاں، بلے منی حسابا مئے کرا بازیں ڈائریکٹر نہ زان ڈائریکشن جند چی انگت۔ مئے کرا بازیں اسکرین رائٹر نہ زان اسکرین رائٹنگ جند چی، نوعیت چیاں۔ تو وتی منا نہ لگی چوشیں مردماں ادا نہ دگہ جاگہ کہ زور کرا بے کار کن یار، مردم تو من بہ منی کار دانا شر۔ منی کاروں ہراب ءَ، ما رواں، من ترا نہ گوشاں منی برواں، منی شرتریں کار، من تریں کار ڈاکومنٹری جو لینڈ آف my four father ہے۔ آئی توکا من دنیا مسئلہ گنداں۔ ریسرچ توکا بھی، بلکہ کمزوری یا ٹائم لمیٹیشن وجہ ہے، وہ ما وہ انگا گوشاں 2% یو کم ہوتی ریسرچ شی توکا جو استے پیش داشتا 20 منٹ فلم ما۔ یہ بلکہ من ہوتی سجے ریسرچ چکا پورے کار بکتے، بلکہ فیچر فلم بنے تکا گھنٹے یہ برسو تکا۔ زر نے، ٹیم نے، مردم یوکیں، مردم دمبا، باز مسئلہ استاں۔ اے درائیں مسئلہ نے حساب چارگ باز لازمی ہے۔ دومی طریقہ ایشے منی جند ہے، کسی ارا اسیس کنگ ہے، آ ایشے کہ تی گوستیں کارا چہ دیمے کار شتر بی بی، بس۔ ریکوائرمنٹ کلی ہمیشہ، منی ہمیشہ وتا چے، من ہمیں امید کنے دگہ سنگتانی بھی ہمیں باں۔ ہر سنگت ظاہریں گپے ڈیلی سکھگے کوشش کنے، چہ ما ہر پریکٹیکل کار ہے، ما سائنسدانی ہے۔ سائنٹسٹ نے، ہاں؟ چکا پریکٹیکل کنا، چکا چیز کنا، چکا چیز کنا نبی، کنا نبی، کنا نبی، کنا نبی، ہما ٹائم تک کنا، ہما ٹائم تک آ چیز ما پٹنا۔ فلم میکنگ دگہ ہچ نہیں، یہ بھی ایک قسمی سائنس ہے۔ ایشی تو تو کنان کنے، تو رہے، کپے، پات کے، گداں چنڈے، پدا دیما رہے، پدا کپے، پدا پات کے۔ اے پارٹ ہے۔ دنیا مزن مزن منتیں فلم میکر لاتے مردم ہیں، چوش نہ لاتے مردم ہیں، سک وش ما لاتے مردم ہیں، ردی گندی۔ لہتے مردمانی حساب ءَ شتریں فلم میں جند نے۔ فلم پدا یک آرٹ ہے، پدا یک سبجیکٹو چیزے۔ آ فلم منی تبا لگگا نے، آ فلم دنیا ناجائز وش بیگے، آ فلم تئی تبا لگگے، آ منی تبا لگگا نے۔ یک سبجیکٹو چیزے، ایشی کو لہتے رول استا، ہارڈ رول کہ ایراں ایراں، لہتے رول سافٹ آں، تو اے بزان گنجائش آ اودا۔ ہمیں لیب کنگے گنجائش ہستے اودا۔ جب تک تو اے پروسیس آف انجوائے نہ کنے، اے کارا مکا۔ منتوار سر، سک باز تئی۔ بس۔ منی گپ ہمیش۔ مہربانی منی توار کنگ ءَ۔ منتوار سک باز۔